डियर फ्रेंड्स, आप जो वीडियोस देख रहे हैं इस वीडियो को लाइक करें और हमारे चैनल को सब्सक्राइब कीजिए और साथ वाली बेल आइकन को जरूर प्रेस कीजिए ताकि हमारी हर नई आने वाली वीडियो आप तक पहुंच सके और नीचे कमेंट बॉक्स में कोई अच्छा सा प्यारा सा कमेंट लिखकर हमारी हौसला अफजाई कीजिए। शुक्रिया। اللہ نے فرمایا یاد کرو ذکر کرو کتاب وچ میرے ابراہیم دا فرمایا بڑا صدیق نبی ہے جدر اللہ نے رجا فرمایا فذکر بالکتاب ادریس انہ کان صدیق نبی جدر اللہ نے رجا فرمایا فذکر بالکتاب اسماعیل انہ کسی نبی بارے فرمایا انہو کان صدیق نبی کسی بارے فرمایا انہو کان صادق الوعد وکان رسول نبی جاؤ صدیق دا معنی بھی سچا تے صادق دا معنی بھی سچا بھائی اگر لفظ دو نے معنی ایک ہے تے اللہ کریم نے ایک ہی لفظ کیوں نہیں ارشاد فرما دیتا کسی نو صادق تے کسی نو صدیق آخر علماء تشریف فرمانے میں ہاں تا کفش بردار تے بستہ بردار آن خادم ہوندی کے حسیت نرد کر رہے ہیں صادق ہو ہوندہ جڑا سچ بولے تے صدیق ہو ہوندہ جڑا صرف سچ ہی بولے صادق ہو ہوندہ جڑا مخلوق نہ سچ بولے صدیق ہو ہوندہ جڑا خالق دے متعلق بھی سچ ہی بولے ہور آسان کر دے ماں صادق ہوں ہوں دا جڑا جیویں واقعہ ویکھے اویں سناؤ دیوے تے صدیق ہوں سچا ہوں دا ماں ہور آسان کر دے ماں صادق ہوں ہوں دا جیویں ویکھے اویں کہہ دیوے صدیق ہوں ہوں دا جیویں کہہ دیوے اویں ہو جائے صادق ہوں ہوں دا جڑا واقعہ ویکھے جھوٹ دی ملاوٹ نہ کرے جیویں ویکھے اویں سنا دیوے صدیق ہو ہوندا جڑا ویکھے بھی نا او دے لبا جو نکل جاوے رب اوویں کر دے اونو صدیق کہہ دے میں دل کردا ان آیات دا ترجمہ پہلے حضرت سخی سلطان باہوکل کرواواں پھر میں تقریر دا آغاز کراں کہ صدیق تے صادق کہنے کنوں نے سنیے پیر باہو دا کلام عارفان سلطان نے فرمایا صابت صدق ایک قبر جنا دی چیز
پر جدو خزاں دا موسم آوے نا وہ ٹہنیاں والے سک جاندے نے، پر سرو دا بوٹا جڑا نا وہ سر سب تو شاداب ہوندا خزاں وچ وی۔ او دسنا چاہندا ہے سکھدا رہے تے سر سبز ہی رہے۔ میرے باہو بھی آئے فرمانے نے ثابت صدق تے قدم اگیرے سچ تے قدم رکھے تے ٹڑیا ٹڑیا جاویں تے تائیں رب لبھی ہوئے ہو۔ گرامی قدر حضرات سنیے قرآن، اللہ نے نبیان دے بارے میں صادق تے صدیق دا لفظ ارشاد فرمایا، صادق بھی سچا ہوندا تے صدیق بھی سچا ہوندا، پر فرق کی ہے؟ اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام جدو قید خانے چ گئے نا مصر دے، تے آپ نو اللہ نے چونکہ خوابہ دی تعبیر دا علم عطا فرمایا سی، قید خانے وچ دو قیدی سن جڑے بادشاہ دے مصاحب سن، بڑے قریبی سن۔ ایک بادشاہ نے شراب پینا دا سی تے ایک بادشاہ دا کھانا بنا دا سی، باورچی سی۔ انہوں نے بادشاہ نو سازش کر کے تے زہر دے دی کوشش کی تھی، پکڑے گئے تے قید وچ آ گئے، پر انہاں آ کے جیل وچ ویکھیا کہ بادشاہ دے نوکر تے اسیاں تے جیل دے سارے قیدی یوسف دے حسن دے دیوانے بنے پھر دے تے ہووے نا تے حسن دی بنا دے نا کہ اسی یوسف دی عزت نو ماذ اللہ گھٹائیے۔ یہ دونوں ایک دن آ کے حضرت یوسف نے سارے قیدیاں دے سامنے بیٹھ کے کہہ لگے، یوسف اس بھی خواب ویکھے نے، تعبیر دسو۔ فرمایا خواب کی ہے؟ وہ جڑا ساقی سی وہ کہہ لگا میں خواب وچ ویکھیا کہ میں بادشاہ نوں شراب پلا رہا، تے جڑا باورچی سی وہ کہہ لگا میں خواب وچ ویکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا چکے لے جا رہا تے پرندے اس ٹوکرے چ روٹیاں کھا رہے نے۔ حضرت یوسف علیہ السلام نے ساقی نوں فرمایا کہ تو بچ گئے، تو واپس اپنی نوکری تے جاویں گا، تے باورچی نوں فرمایا تو مر گیا، تینو سولی پھانسی دی سزا ہو جائے گی۔ آپ نے اللہ فرمایا تو میں ہتھ دی ہتھ مار کے ہسن لگی پے، کہہ لگے اے یوسف میں زمین دسی جو نہ ہے اسا دے خواب ویکھی آئی نہیں، اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تسا خواب ویکھی آئی نہیں ویکھیا، اون ہووے مہربانی تبیر پوری ہوگی تو میں چھٹ چلیا۔ فرمایا جدو بادشاہ کول جاویں نا تے اونوں آکھی کہ تیرے قید خانے چ یوسف نا دا قیدی ہے تے بے گناہ ہی قیدی ہے، 7 سال ہو گئے انہوں قید وچ تے انہوں رہا کر دے۔ اللہ دی غیرت نے گوارا نہ کیتا، اللہ نے فرمایا یوسف اینو آکھے کدے سانو کہندا، تو تے اوس ابراہیم دا پوتا ہے جڑے ابراہیم نو جدو نمرود نے آگے چسٹیا تے جبریل آ کے عرض کیتی حضور اجازت ہوے تے میں آگ نہ بجا دیواں، فرمایا ہٹ جا ہٹ جا، جے رب ساڑ چ راضی ہے نا ابراہیم سڑ چ راضی ہے، تیری تے اما الیک کا فلا، تیری تے لوڑ ہی کوئی نہیں، تو ہٹ جا۔ تے فرمایا تیرے دادے نے تے فرشتیاں کو مدد نہیں لئی، تو بندے دی مدد پیا مانگنا؟ اللہ نے ساقی دے ذہن جو حضرت یوسف دی گل بھلا دیتی، 5 سال مزید قید وچ رہے، 7 سال تے 5 سال 12 سال قید وچ گزر گئے۔ 12 سال دے بعد بادشاہ وقت نے خواب ویکھیا تے کسے نے جمعے نوں طبیب آیا وے تے ساقی شراب پلاندا کہن لگا بادشاہ تو تا خواب ویکھیا نا تے طبیب کسے نوں نہیں آ رہی، ایک او بھی ایک خواب نام بھی ویکھیا ہوئے، تبیر دس دے میں سچی ہو جاتی ہے۔ بادشاہ کہنے لگا او کون ہے؟ کہنے لگا تیرے قید خانے تھے او دا نام ہے یوسف، حسن دی نگری دا تاج دارے۔ بادشاہ کہنے لگا جا جلدی کر تے انہوں بلا کے لے کے آ۔ او قیدی او ساقی جد حضرت یوسف نو کیا قید خانے چو لین آیا نا، انہیں حضرت یوسف نے سامنے کھلو کے جڑا جملہ بولیا اللہ دے قرآن میں، انہوں میں اللہ نے ارشاد فرما دیتا قرآن پاک ہے آگے نا، تے ساقی حضرت یوسف نو کہنے لگا یوسف ایوہ الصدیق، سبحان اللہ،
ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਨੂੰ ਜ਼ਾਇਆ ਨਾ ਕਰੇ। ਜੇ ਸਿੱਦੀਕ ਉਹ ਹੁੰਦਾ ਜਿਹਦੇ ਲਬਾਂ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾਵੇ, ਲਬਾਂ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾਵੇ। ਮੁਫਤੀ ਅਹਿਮਦ ਯਾਰ ਖਾਨ ਵੀ ਗੁਜਰਾਤੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਤਫਸੀਰ ਨਬੀ ਜੀ ਵੀ ਲਿਖਿਆ, ਮੇਰਾ ਤੋਂ ਮਨਾ ਜੀ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਲਿਖਦੇ ਨੇ। ਆ ਫਰਮਾਦਰ ਜਗੀਰ ਹਦੀ ਦਾ ਨਬੀ ਬਾਗ ਦੇ ਸਾਫੀ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ, ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹੈ ਹਜ਼ਰਤ ਮਾਲਿਕ ਬਿਨ ਸਿਨਾਨ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਸਈਦ ਖੁਦਰੀ ਦੇ ਵਾਲਿਦ ਨੇ। ਆਪ ਜਗੀਰ ਹਦੀ ਦਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ। ਜਦੋਂ ਜਗੀਰ ਦੀ ਸ਼ਾਮ ਲੈ ਸਹਾਬਾ ਮਦੀਨਾ ਤੈਯਬਾ ਵੱਲ ਜਾ ਰਹੇ, ਆਪ ਦੀ ਇੱਕ ਛੋਟੀ ਜਿਹੀ ਬੱਚੀ ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਹਰ ਖੜੀ ਹੈ। ਇਹਦਾ ਗੁਜ਼ਰਦਾ ਨੂੰ ਪੁੱਛਦੀ ਹੈ, ਮੇਰੇ ਬਾਬਾ ਕਿੱਥੇ ਨੇ? ਹਜ਼ਰਤ ਮੌਲਾ ਅਲੀ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ। ਫਰਮਾਇਆ ਬੇਬੀ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਪਏ ਆਉਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਲਵੀ ਬਾਬਾ ਕਿੱਥੇ ਨੇ? ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਸਵਾਰੀ ਆਈ, ਬੱਚੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਮੇਰੇ ਬਾਬਾ ਕਿੱਥੇ ਨੇ? ਆਪ ਨੂੰ ਵੀ ਪਤਾ ਸੀ ਬਾਬਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ ਨੇ। ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ ਬੇਬੀ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਪਏ ਆਉਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਲਵੀ ਬਾਬਾ ਕਿੱਥੇ ਨੇ? ਸੈਯਦਨਾ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਦੀ ਸਵਾਰੀ ਆਈ, ਅਰਜ਼ ਕਰਦੀ ਹੈ ਮੇਰੇ ਬਾਬਾ ਕਿੱਥੇ ਨੇ? ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਬਾਬਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਏ। ਸਿਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਫਰਮਾਉਣ ਲੱਗੇ, ਬੇਬੀ ਰੋ ਨਾ, ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਤੇਰੇ ਬਾਬਾ ਪਏ ਆਉਂਦੇ ਨੇ। ਆਪ ਦੇ ਲਬਾਂ ਚੋਂ ਨਿਕਲ ਗਿਆ, ਉਧਰ ਇਜ਼ਰਾਈਲ ਨੂੰ ਰੂਹ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਜ਼ਰਾਈਲ ਰੂਹ ਵਾਪਸ ਲੈ ਜਾਓ, ਅੱਜ ਕੀ ਵੀ ਅੱਲਾ ਤੇਰਾ ਕਾਨੂੰਨ ਬਦਲ ਜਾਏਗਾ। ਫਰਮਾਇਆ ਸਾਡਾ ਪਤਾ ਚੱਲਿਆ ਸਿੱਦੀਕ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹਦੇ ਲਬਾਂ ਚੋਂ ਨਿਕਲ ਜਾਏ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ਿੰਦਾ ਵੀ ਹੈ ਤੇ ਜਾਗਦਾ ਵੀ ਹੈ ਉਹ ਹੱਥ ਚੁੱਕੇ ਬੋਲਾ। ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਵਾਹ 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 ਸੋਹਣਿਆ, ਤੂੰ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਤੇ ਮੇਰੀ ਮਿਹਨਤ ਦੀ ਕਦਰ ਪਾ ਦਿੱਤੀ। ਬਸ ਪਾਕ ਪਤਨ ਦੀ ਗਲੀ ਚ ਖੜੇ ਤੇ ਤਾਜਰ ਬੋਰੀਆਂ ਭਰ ਕੇ ਸ਼ੱਕਰ ਦੀਆਂ ਬਾਜ਼ਾਰ ਮੰਡੀ ਚ ਵੇਚਣ ਜਾ ਰਿਹਾ। ਆਪ ਨੂੰ ਸ਼ੱਕਰ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਈ ਨਾ ਤੇ ਸ਼ੱਕਰ ਬਾਬੇ ਨੂੰ ਬੜੀ ਪਸੰਦ ਹੈ, ਅੱਜ ਵੀ ਬੜੀ ਪਸੰਦ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਬਾਬੇ ਦੇ ਬੂਹੇ ਅੱਜ ਵੀ ਜਿਹੜਾ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਣ ਜਾਵੇ ਬਾਬਾ ਨੂੰ ਸ਼ੱਕਰ ਦੇ ਕੇ ਭੇਜਦਾ। ਸਾਡੇ ਸਿਆਲਕੋਟ ਕੋ ਕਿਸੇ ਦੇ ਘਰ ਸ਼ੱਕਰ ਭੇਜੇ ਤੇ ਉਹ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਬਾਬੇ ਫਰੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਤਰੀ ਸਹਿ ਗਿਆ, ਕਿਉਂਕਿ ਬਾਬਾ ਫਰੀਦ ਸ਼ੱਕਰ ਦੇ ਕੇ ਭੇਜਦਾ ਨਾ। ਆਪ ਨੂੰ ਸ਼ੱਕਰ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਆਈ ਤੇ ਤਾਜਰ ਨੂੰ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਇਹ ਬੋਰੀ ਚ ਕੀ ਹੈ? ਉਹਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਬਾਬੇ ਨੂੰ ਸ਼ੱਕਰ ਪਸੰਦ ਹੈ, ਜੇ ਮੈਂ ਆਖਿਆ ਨਾ ਸ਼ੱਕਰ ਹੈ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਕਹਿਣਾ ਮੈਨੂੰ ਖਿਲਾ ਕੇ ਜਾਓ ਤੇ ਮੈਂ ਮੰਡੀ ਚੋਂ ਲੇਟ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਨਮਕ ਹੈ, ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਚਲੋ ਜੀ ਨਮਕ ਹੀ ਹੋਵੇਗਾ। ਘਰ ਜਾ ਕੇ ਜ਼ਰੂਰ ਬੋਲਿਆ ਜੇ ਬਾਈ ਜੀ, ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਜਦੋਂ ਮੰਡੀ ਵਿੱਚ ਬੋਰੀ ਖੋਲੀ ਸਾਰਾ ਨਮਕ, ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਲੱਖਾਂ ਦਾ ਨੁਕਸਾਨ ਹੋ ਗਿਆ। ਦੌੜਿਆ ਪਾ ਕੇ ਪਤਾ ਲਾ ਕੇ ਬਾਬੇ ਫਰੀਦ ਦੇ ਕਦਮ ਪੜ ਲਏ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਬਾਬਾ ਜੀ ਮਾਫ ਕਰਿਆ ਜੇ ਨਮਕ ਨਹੀਂ ਸ਼ੱਕਰ ਸੀ। ਆ ਫਰਮਾ ਲੱਗੇ ਚਲੋ ਜੀ ਸ਼ੱਕਰ ਹੀ ਆਵੇਗੀ। ਉਹਨੇ ਜਾ ਕੇ ਬੋਰੀ ਖੋਲੀ, ਸਾਰੀਆਂ ਬੋਰੀਆਂ ਸ਼ੱਕਰ ਬਣ ਗਈਆਂ। ਖਾਜਾ ਬੈਰਮ ਖਾਨ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਖੜੀ ਦਾ ਤਾਜਦਾਰ
کشمیر دا رومی فطرت دے راز دا ترجمان تے سنیاں تے صوفیات تے اولیاء دا ترجمان حضرت میاں محمد بخش رحمتہ اللہ علیہ دے قلم کولوں آپ کولوں ترجمہ کروا کے دیواں شائخ صاحب اللہ تہاڈا سایہ سلامت رکھے بزرگو انہاں دے تے ساڈے سارے تے بابا جی نو گل میری سوکھی سمجھ آ جانی جی آر پھر کری رحمت اللہ علیہ فرماتے ہیں سچے مدد بھائی سچے مدد صفائی والے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں لہم ما یشاؤون عند ربہم مولا پاک منیدہ اوہو پکی خبر آسان